تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 362. در این برنامه رضا ورزنده، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 362.